یہ پچھے کیا ہے؟ یہ بلڈنگ کوٹھا جناب کافی پرانی ہے۔ ہاں، کوٹھا ہی آخی سکنے، پر یہ دفتر ہے جی جناب۔ دفتر ہے جی۔ بہی سکنے ہاں۔ ہاں، بہی سکنے ہو۔ کتھا نیچے؟ او باقی تالے لگے ہوئے۔ تالے لگے ہوئے نا جی۔ ادھر اچھو جی، ادھر، ادھر۔ یہ پتہ نہیں کتنی پرانی ہے بلڈنگ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ ایک اور نئی ویڈیو کنی تے حاضر ہوئے۔ اج کدھر ہے دورہ؟ اے سر نکوٹا گراں۔ نکوٹا، اے کہڑی جگہ ہے جی؟ ناں بجھیا لگنا۔ کٹھار نال۔ کٹھار نال یا کٹھار وچ؟ او کیا گل ہے نا، وچ ہے یا باہر؟ اے جاساں پتہ لگ۔ کٹھار نا ایریا ہے۔ کٹھارا سو اگے اچھنا، پچھے اچھنا؟ اے کٹھار بازار تو گیا۔ اگے، کدے گئے ہو گئے؟ اے ایک بار وزٹ ہویا اساں نا، اور نکوٹا کسا چ وزٹ ہویا سا۔ او جڑا او کس آ، اتھے او کس دسیا سی، ہاں۔ پر اج گراں ہی اساں جائی رہے ہاں۔ گراں اساں نکوٹا نہیں تک چیک کیتا سا۔ اج انشاءاللہ بھیناں بھرا کی نکوٹا نے گراں چیک کروا۔ باقی ہن ماڑے لے جلنا نکوٹا، ذرا لیٹ ہونے پیا، کک مارو، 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 جلدی فون نہ کڈو، کک مارو موٹر سائیکل۔ جلدی کرو۔ اج نال جلو نکوٹا جی۔ اج جلے ہیں جی نکوٹا، تساں دسنے ہیں جی نکوٹا۔ پہلے سنڈل کراس ہی پہنچی آئے ساں۔ ہن اگے کہڑا علاقہ ایسی ہے جی؟ اے سنڈل بازار۔ سنڈل بازار ایسی ہے؟ ہاں، بازار تو گیا پھر انشاءاللہ کٹھار ول بازار ہے۔ تو ہن جلاں اگے سنڈل۔ چیز کنی دسو اتھوں؟ جوس پیساں، جوس۔ جوس پیسو، سنڈل پیسو، کٹھار سو پیسو ہے۔ پر جتھا برابر ہے، کیا پاپے ڈکنے پے، پر میں کھالو جی کال کرنا۔ اچھا، نمبر ہی مارسن جی، ماشاءاللہ۔ کال کری تاں کونی آئے جی، سادہ جلے ہے نا، ہویا ہونا۔ ہاں، سے سنڈل پہنچی، اسیں کال ماریا نے۔ انہاں سنڈل دا کوئی نہ پہنچے، سنڈل بازارے جلنے ہیں، مطلب سنڈل بازارے کی بوسٹر شوسٹر لگا ہوا ہے۔ نیٹ کو ایوو کونی نا۔ اتھا رٹے لے جا سروس آئی رہی نا، سمجھا کرو نا۔ او سر رٹے کو سروس آئی رہی۔ اللہ خیر ہی کرے جی، ہن ماڑے لے جلاں سنڈل بازارے کی جوس شوس پیاں، پیاس زیادہ لگی گئی ہے۔ کال ہی تکی کنے جواب ہی دے رہا۔ کال جانے ہیں۔ بڑا رش ہے جی اس ایریے چ۔ تکو جی ٹرالیاں جائی رہیاں، اور ٹرالیاں جیڑی جائی رہیاں، بندیاں لدی تے جائی رہیاں، خالی بھی نہیں جائی رہیاں۔ کون چانے پہ؟ گھنٹی گئی ہے، لاؤڈ سپیکر لاسو پھر۔ السلام علیکم۔ جی بابا کدھر ہو؟ اتھے ہی ہاں۔ اے سر سنڈل بازارے ہی۔ میں سنڈل کراس بنا پیا، سنڈل موڑ بنے، سمجھ نہیں اچھنی پئی مکی۔ اے تکو جی تساں جیڑی گئی ہے جیپ، پہاڑی علاقے نی سواری۔ اے پار جوس بننا پیا سی، تساں جلے آ گیا۔ گنے نا جوس۔ چلو جی، چلو۔ پلاسو جوس۔ اللہ خیر ہی کرے، گنے نا جوس ہی نہیں کرنا پسند۔ صادق آباد آخیا نا، راج کھلتے ہوئے۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ اساں کہڑے جگہ موجود ہاں؟ اس ویلے اساں سنڈل صادق آباد نے بالکل درمیان ہی موجود ہیں جی۔ درمیان بارڈر آخی سکنے؟ نہ، بارڈر نہیں، بارڈر ہے، کوئی روک ٹوک کوئی نہیں۔ بارڈر نہیں آخی سکنے۔ باقی یہ پچھے کیا ہے؟ یہ بلڈنگ جناب کافی پرانی ہے۔ ہاں، کوٹھا ہی آخی سکنے، پر یہ دفتر ہے جی جناب۔ دفتر ہے، ایک سرکاری بلڈنگ ہے۔ میں نے نکی ایک دفتر کھولی تو سرکاری ہے۔ سرکاری۔ سرکاری۔ بہی سکنے ہاں۔ ہاں، بہی سکنے ہو۔ کتھا نیچے؟ او باقی تالے لگے ہوئے۔ تالے لگے ہوئے نا جی۔ ادھر اچھو جی، ادھر، ادھر۔ یہ پتہ نہیں کتنی پرانی ہے بلڈنگ۔ ایک کچن ہے۔ اے چولہا۔ دروازہ بھی کونی، کچن ہوسی، ذرا جا مرضی اچھا کھانا شانا اچھا ذرا۔ کچن نا سامان ادھر ہے کوئی نہ ہے۔ کچن دا اپنا سامان آن سونا، جنگل کول ہے، شکار وغیرہ کرو ہے، کھلا۔ اچھا، شکار بھی کونی۔ شکار بھی کونی۔ تو بیہوں کتھا پھر؟ بہنے نی جگہ کونی، کھلے والی جگہ ہی۔ بہنے جناب اوپر فصل کا باغ تھا، بیسنا بھی ہے۔ یہ کیا؟ اس نا استعمال جڑا پیسے بانا، الیکشن جلے ہونے نا، اولا عوام اتھا کھلنی ہے، لین بنائی تے اتھوں اچھی ووٹ بانی۔ اس کا مطلب 5 سالاں بعد یہ جگہ استعمال ہونی ہے۔ نہیں، نہیں، یہ موجودہ سے کم کرنے وہ شامی۔ او بھی شامی، شامی اتھا بہنے نا جی، دیہاڑی جلے دھپ شپ ہونی نا، اولا اتھا۔ اس نا مقصد ہے کیا چھاؤں، اور کوئی اس کا مطلب اتھا پکھے شکھے کونی، بجلی شجلی کونی ہے۔ بجلی نے لاتا کونا جی، بجلی تھی یا پکھے شکھے نا کوئی نظام نہیں ہے۔ پھر اپنا پکھا ہی ہے۔ بالکل، قدرتی ہوا تے اتھا جائی تے بہی رہو۔ ہوا چنگی لگنی اسی ویسے اتھا۔ نہ، جگہ زبردست ہے۔ عوام سے بھائی نا ووٹ جڑا پینے نا، آرام سکون اتھا کھلتے رہنے۔ تو باقی ہن اگلا نظام کیا؟ اگلا نظام جناب جدھر آسو، جس طرح کٹھار پھرسو، نکوٹا پھرسو، وقتی جلو صادق آباد کوئی خدمت خاطر کرنے آنا۔ ہوٹل۔ چاہ والا۔ چاہ چلسی۔ اے چاہ پینا، میں پینا ہی ہونی چاہ۔ اے تے کچھ پینا ہی ہونی، تے دودھ پینا ہے۔ میں پی ہونا ہونا۔ پی ہونا ہونا ہے۔ کوئی پلا تے پی ہونے ہونے ہیں۔ اے پلا تے پھر کون پینا ہے؟ اج پلاؤ انہاں کی چاہ۔ 34 سال عمر ہوئی گئی نا، الحمدللہ۔ اج تک چاہ او 35 ہی پئی گئے ہو نا۔ ٹیسٹ نہیں کیتا۔ اج کرو نا۔ دودھ پتی۔ عثمان پاپے ہوراں کی چاہ پلاساں تاں آپو ہی پیساں۔ اچھا، چاہ پیسو ہے نا؟ چاہ پینی پیسی، چاہ تاں پینی پیسی۔ جی۔ ہاں۔ جس کا اچھا نہیں، ذائقہ نہیں چکھیا۔ چاہ چی دودھ ہونا نا جی، دودھ پینے رہنے ہو نا۔ دودھ پینا پر چاہ نہیں پیتی۔ اچھا۔ بس نہیں نا، بس نہیں پیتی۔ دودھ ہر بندہ پینا جی، چاہ کوئی کوئی پینا۔ اور دیسی دودھ۔ راشد صاحب ایکسپیرینس۔ منجھاں پینا گائیں نا۔ راشد صاحب ایکسپیرینس بندے۔ ذرا نہ رکھی جی گھر گاں، اسا بنیا رکھی ہے، دودھ پینے والے۔ تو دودھ پتی ہوسی ہے، تو دودھ پتی نال تو جوس ہی۔ اے کیا سسٹم ہویا جی؟ نہیں نا، انہاں ساری زندگی چاہ نہیں پیتی جیڑی ہے، اج پی لے سے۔ اساں پورا ڈبہ ہی منگوائی نا، کٹ نہیں منگائی نا، نہ بندہ بھی تو تھوڑا، اساں بس نہیں منگایا۔ تساں تو پینا۔ پورا چھکی ہوسو۔ پورا چلو نال جیڑا نکوٹا جوس نال۔ تکیاں اساں نہ کیاں پینے، اور نہ جی اساں سا رہن دیو نا، اساں بھی ذرا پیساں، ساڑا بھی دل کرنا ہے۔ او چھکی ہوسی نے، نہیں چھوڑن گیا۔ نہ، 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 نہیں۔ اتھے چلے گئے، ہنے مکائی، ہنے پیرا پورا ہے۔ میں سا نہ سا دودھ آخی رہو تو ٹھیک سی ہے۔ گلاس پی رہو دودھ۔ دودھ پی ہونے۔ دودھ پی ہونے نا۔ اے تکو جی، سدی تے اساں کی آپو علاقے، آپو جلے بازارے وچ۔ نہ، نہ، تساں ویلکم کرنے تے آئے ہیں۔ ویلکم کرنے سے آئے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اسرار بھائی اساں کی اتھا ملے، ساڑے استقبال واسطے آئے سن۔ تے پھل شل نظر کو نہیں آئے اساں کی۔ جی؟ استقبال واسطے پھل نظر نہیں آئے اساں کی۔ اگے ماسٹر، واہ جی۔ خیر، تساں تکی سکنے جی، بیک سائیڈ اساں کی نظر آئی رہی ہوسی جی بن۔ تے بن وی کافی پرانی ہے۔ تے بوہڑ تساں تکو سوہنے اسی کی تندلے نظر آئی رہے سن، تندلے جیڑے پینے پینے بنی نے وچ نے پینے، بندہ اگر کوئی جھٹا کھائے نا، تے سواد بڑا اچھا، اور عثمان کھایا جھٹا، تے پھر میں سواد آئی جاسی ہے۔ نہ، نہ، چس آئی جا، چس۔ چس آئی جاسی۔ بوہڑ پوری بن آئی جاسی۔ بوہڑ نہیں ٹھیک، ماڑے تے جب بنی وچ پانی نا سارا ختم ہو جاسی۔ سکی نہیں، باہر نکلی جاسی۔ دو چار چھپے باہر آئی جاسی۔ ڈڈو کا تساں انتظار کرنے ہن۔ بڑا اچھا بھائی نہ اچھا ہے۔ گوشت اچھا تازہ۔ بڑا بھائی۔ اس بنی نا ناں کیا جی استاد جی؟ اے نکوٹا بن اس کی آخنے۔ نکوٹا بن۔ اے نکوٹا مین جگہ ہے جیڑی اس نی بن ہے، مشہور ہے اس وجہ سے۔ ہاں۔ اتھا ایک ٹائم ایسا سی کہ لوگ اتھوں پانی پینے ہونے سن۔ واہ۔ ٹھیک ہے۔ اچھنے ہن وقت ظاہری گل ہے گھرا گھرا ہن ماحول اسی تکنے بھی نہیں ہے لوگ۔ ظاہری گل ہے کتھا تکنا کوئی۔ سروال اتنا جمی گیا۔ ہاں، ظاہر ہے پہلے تے کافی احاطہ بھی اس نا کافی زیادہ سی۔ تے ہن روڈ محلے اس آتے نے وچے بنتی ہے بنی۔ روڈ بالکل بنتی ہے نال ہی۔ روڈ پہلے بھی آیا سی۔ ٹھیک ہے۔ آہستہ آہستہ وائی وائی کچی سی اس ویلے۔ ہاں، بالکل۔ زیادہ کری اڑیا نے نا، وائی وائی۔ اساں نہانے بھی رہے، کونی نہانے رہے؟ نہ، اساں کتھا جی۔ بچپن چ۔ کیا کرنا جی، بچپن نہانے رہے اس ویلے۔ کھڈا ہی نہانے رہے تھے، دسنے آں جی۔ او لوگ پانی کھڈے ویسے نہیں نہاندے نے جی۔ پہلے کسی؟ کھڈا۔ کھڈے، میں سمجھا کھٹا وچ نہانے۔ دریا دا سوہنا دریا۔ کھڈ، کھڈ، کھڈا ہی نہانے۔ جس جگہ اساں کھلتے ہیں نا، اس جگہ پروں باقی نکوٹا پیچھے ہے۔ ٹھیک ہے۔ اس سائیڈ پر مکڑوٹھی آئی جانا، پگلیتر آئی جانا، پیچھے پیلیاں وغیرہ آئی جانا یا ادھر کوکڑا وغیرہ آئی جانا یا باقی چار پانچ گراں اس نے نال لگنے۔ کوٹنی حدود دی تقریباً نہ نہ کرنے 100 اک نے لگ بھگ گھر ہوسی۔ صحیح۔ تھوڑا بھی زیادہ۔ تو باقی اتھا ماحول کیسا ہے؟ دیسی ماحول پورا۔ دیسی ماحول ہے۔ بالکل ہے، تساں تکی سکنے پیچھے جنگل بھی ہے، آبادی بھی ہے، آئی ہے۔ باقی لوگ اس عام رہن سہن، ڈنگر رکھے نے، بکریاں رکھیاں نے۔ اج اساں تھوڑے لیٹ ہوئی گئے ہاں، ہمارے لیے بزرگ وغیرہ بکریاں شکریاں گھنی تک گھر گئے۔ گھر گئے۔ کوشش کرساں ضرور کہ اساں کو مطلب کوئی شاید علی گل ہے، کوئی بزرگ ملی جان۔ لیکن یہ ہے کہ اس ٹائم میں اساں کنفرم نہ دسے، ظاہر گل ہے، بے شمار اپنے اپنے گھراں ہی گئے ہوسن۔ ٹائم نہیں، ماڑے خیال گراں وچ تھوڑا سسٹم ہو جانا، روٹی کھائی تے مطلب صحیح بھی رہے ہوسن۔ چاچا کیا حال ہے؟ گلے ملو، گلے ملو، کیا کرنے ہو چاچا؟ براگ لگا اس نے۔ ہاں، کوئی پیچھے ہے۔ اور سناؤ چاچا؟ چاچا نے کونی؟ کیا کرنے ہو چاچا؟ اے کل ملی تے میں صحیح گیا۔ مالے بھلی گئے سو ناں ہی۔ جھوٹ مارنا نے۔ اللہ معافی دے، اتنے مل بڈھا نہ۔ راشد نام ہے، راشد۔ اور سناؤ سر، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ مہربان نام ہے۔ مہربان۔ کہڑی جگہ سوں؟ اے نال۔ نکوٹھے ہی اچھنے؟ اے نکوٹھے۔ اے کدھر گئے سوں؟ گئے کرانے سے تکیا اتھوں تساں گئے تے میں آئی جاں جنے چار۔ اے اوپرے بندے کی آوے، انہیں پورو اج۔ اے کوئی اج کل بچے چانے نا گروپ بہت آیا ہوا نا، 10 اوئے چاچا، بچے، اوئے، اوئے۔ واسطہ نے۔ اے مرواستہ چاچا۔ بچے چانے لگنا۔ چاچا، ساڑے بچے تو جوان ہی ہو گئے سن، چانے جو کتھا ہو سن۔ معافی دے، اور پوتریاں دوتریاں تھیاں نا۔ او اچھا، اچھا۔ تو باقی بکریاں چرائی رہے سو کیا؟ نہ یار، بکریاں تھیاں۔ بکریاں کنے سو؟ بکریاں شکریاں رکھیاں ہونے کونی؟ کوئی نہیں۔ کونی، بیچی ہوڑیاں نے؟ کچھ نہیں، رکھیا ہی نہیں کدے۔ جی ماڑے دوستو، کھانا شانا لگی چکیا ہے جی۔ سب سے پہلو ڈش جیڑی مین ہے نا، وہ اتھے اندر ہے۔ کھولو۔ کھولو۔ ہائے، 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 کیا ہائے، ولایتی مرغا۔ ولایتی ہے، دیسی ہے؟ ذرا زوم کرا۔ تک سکنے ہو۔ دیسی ہے۔ دیسی ہڈیاں نظر آئیاں؟ دیسی، دیسی، دیسی ہے۔ دیسی نہیں، ہڈیاں ہی۔ سکن نظر آئے گی، سکن نظر آئے گی۔ ہاں یار۔ نہ، میں کھاساں، میں بادی کونی۔ نہ، نہ، میں بادی کونی۔ ساگ ہے نا۔ چلو، کیا؟ ساگ۔ دیسی ساگ۔ ہاں، ہاں، زبردست۔ گھراں نا ساگ ہے نا؟ سریاں نا یا دوا، پالکے والا؟ پالکے نا۔ پالکے نا جی، زبردست۔ اے دسو جی، روٹی تندورا نی۔ میں نے کیا ادھر کھولو، یہ کیا جی، ساڑے اساں صاحب بیٹھے ہیں، پلیٹاں ہی کون لگیاں تے کس کھادی ہے؟ میں۔ واہ جی واہ۔ میں ٹرائی کیتا نا جی، ساگ۔ اساں پچھیا ہی کون نے، اساں برتن دھونے رہے ہیں۔ تساں جناب جو دیسی چوزے پر میں ساگ پہلے چکھی گھنا۔ اللہ سے پوچھسی ہے، تو باقی مالے ہن اساں کوئی پلیٹاں شلیٹاں پڑھاں، کھاں، اے نہ مرغا بھی نہ لبھا بازی۔ ہاتھ۔ ہاتھ دعا، دوئے، دوئے، دوئے ہاتھ اوپر دعا۔ جی۔ دعا سب کرو۔ اے آ دیکھو۔ اے کیا بوٹیاں پوائی چھوڑیاں نے کیا؟ نہ، نہ، تے ساگ ہے جی، ساگ۔ ساگ زیادہ ہی پسند ہے، پسند ہے۔ بوٹیاں کون نے کھادیاں؟ بوٹیاں کھادیاں تھوڑیاں بہت۔ بانے لانا۔ ساگ زیادہ پسند۔ اسی کیا ساگ پسند ہے یار۔ ہاں، اگلی مطلب اگلی دیہاڑ ٹپی جائے۔ تو کنا اجازت؟ کنا، کنا۔ اللہ سوہنا، جلدی کرا، آرام سکون نال۔ بائے بائے۔ انکل لاؤ ہن، لئی آؤ۔ نیرا پئی گیا۔ باقی کہ نیا جی عوام کی اجازت، دعا کہ ساڑی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ہیں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ فی امان اللہ۔